I S P R جو چوڻ آهي ته افغان طالبان رجيم 30 جون تي بلوچستان جي سرحد تي چار ڊرون موڪليا. I S P R موجب سيڪيورٽي فورسز چارئي ڊرون ڪاميابي سان ڪيرائي ڇڏيا. I S P R موجب افغان طالبان رجيم دهشتگردن جي سرپرستي بند ڪري، آپريشن غضب للحق تحت هر اڳرائي جو اثرائتو جواب ڏنو ويندو. پاڪ فوج جي ترجمان جو چوڻ آهي ته پاڪستان پنهنجي خودمختياري تي هر حملي جو سخت جواب ڏيندو. آگاهه ڪيون پيا اوهان کي I S P R جو چوڻ آهي ته افغان طالبان رجيم 30 جون تي بلوچستان جي سرحد تي چار ڊرون موڪليا. I S P R موجب سيڪيورٽي فورسز چارئي ڊرون ڪاميابي سان ڪيرائي ڇڏيا. I S P R موجب افغان طالبان رجيم دهشتگردن جي سرپرستي بند ڪري، آپريشن غضب للحق تحت هر اڳرائي جو اثرائتو جواب ڏنو ويندو. پاڪ فوج جي ترجمان جو چوڻ آهي ته پاڪستان پنهنجي خودمختياري تي هر حملي جو سخت جواب ڏيندو. I S P R جو چوڻ آهي ته افغان طالبان رجيم 30 جون تي بلوچستان جي سرحد تي چار ڊرون موڪليا. I S P R موجب سيڪيورٽي فورسز چارئي ڊرون ڪاميابي سان ڪيرائي ڇڏيا. I S P R موجب افغان طالبان رجيم دهشتگردن جي سرپرستي بند ڪري، آپريشن غضب للحق تحت هر اڳرائي جو اثرائتو جواب ڏنو ويندو.